Yo. We are coming, nigga. Thug life. Listen up. مليت انا خلاص من هذا الوضع الحالي، كني جالس في سجن تحت القضبان لحالي. هاتي عانى مجبور اني اضرب جناني، ما عاد اتحمل هذا الوضع، لابد اكون الجاني، لاني مهما اسوي وضع الكل مخالف القانون. هذه حالة ما ضبط اقولها وبعزف القانون، لاني ما عاد احس بالخطر، قلبي اتحجر من البوليس، ما عاد اطيق كلمة ال peace من البوليس. انك لو تمشي في السليم حيقولوا لا تخلوه صاحب سوابق من قبل، جروه واعتقلوه، انت مظلوم يحملوك من دون اي سبب وفي السجن وضعوك وتنهاو وتنضرب، لانك ما تملك السلاح اللي يدافع عنك. طيب فني. فنك ما يكفي يدافع عنك. طيب ليش؟ انا اقول لك لانه فنك ما هو كافي. يعني كيف فني ما هو كافي؟ يعني فنك ما هو وافي. خلاص ملينا ما عاد نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. نزلت رد السلام، خلاص ما عاد في سلام، دام بديتوا الحرب علينا نحارب الاسلام. ندمت لاني مولود في مكان ظهور الاسلام، الحسد والحقد وكيد العنصرية. مين يصدق هذا اللي يصير في السعودية؟ قالوا تصيح وضاع، زدت في قلبي الاوجاع، عايش في احلام مقتولة من زمان. 22 سنة احس بنفسي في امان، لكن في الحقيقة عيشتي مليانة خوف. ما ادري وش اسوي لاجل اخلي عيوني تشوف، لاني مليت غبار نظر والسبب هو الخوف. لكن دخلت يدي بقلبي وطلعت الكلمة من الجوف، صار كل تفكيري وهمي كيف اقدر انتقم، وشلون كل مرة اعديها ومع الذل انسجم. نفاق عرب مثير للشبخ وما راح يشملني، اقولها بصوت الشارع fuck the life. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. يا اخي مليت من الحياه ومنهم، من اللي يشوفوا نفسي تفجر بينهم وبين الزمن وكفوفه، لانه القلب ما عاد يتحمل، لذلك نفسي تفجر، لانه الواحد اصبح بينهم كالاسد المكشر من الوضع اللي اشوفه، لانه الحاصل جدا قاسي، لذلك اصبحت متمرد بينهم باسم الحجازي، لانه طفح الكيل من اللي جالس انا اشوفه في دول الاسلام، من اللي اشوفه صرت اعوفه. قالوا هم دور اسلام، هم ما يطبقوا السلام، ولو تتكلم عن الحاصل لو كان حتى كلام تلقى نفسك معتقل كانك عالم في الاجرام، فشكلي بضر جناني واسبب لهم اجرام. طيب ليش يا عزيزي؟ لانه الوضع جدا مؤذي، ما تتحمل لانك اكتفيت وانا اعتقل يا عزيزي. طيب والسبب؟ السبب ما في قوة تدافع عنك. طيب فني. قول لي فنك ما في دافع عنك. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا الاعلام. خلاص ملينا واكتفينا وحنا نتحمل الالام في بلد دور اسلام. وين السلام اللي طلعوه في الاعلام؟ قالوا هم دور اسلام، وللاسف هذا كلام لاجل يطهروا.